السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مشاهدينا الكرام، مرحبا بكم في لاشين Algèbre en 5 minutes. Donc on va traiter une chapitre sur les formes quadratiques. Donc première partie, donc forme bilinéaire symétrique. Donc on va donner la définition d'une forme bilinéaire et une forme bilinéaire symétrique, forme bilinéaire antisymétrique. Donc définition. Donc tout ce chapitre, E est un cas-espace vectoriel de dimension finie. Donc فوقاش كنقولوا بلي واحد لابليكاسيون كتمشي من E croix E à valeur dans K est une forme bilinéaire. On notera verbe FP, forme bilinéaire. Si, c'est-à-dire si pour tout x, y, x', y' appartiennent à E, quel que soit alpha appartienne à K, qu'est-ce qu'on a maintenant? Premier point, donc phi de alpha x plus x' y est égal à alpha phi de x, y plus phi de x' y. Donc c'est-à-dire, il est linéaire par rapport à la première composante. Phi de x alpha y plus y' est égal à alpha phi de xy plus phi de xy'. C'est-à-dire, elle est linéaire par rapport à la deuxième composante. Donc, elle est linéaire par rapport à la deuxième composante et elle est linéaire par rapport à la première composante. On dit que phi est symétrique, est une forme bilinéaire symétrique si phi de xy est égal à phi de yx. Donc, forme bilinéaire symétrique, si elle vérifie aussi phi de xy est égal à phi de yx. يعني كتقلب les coordonnées sans problème. Donc, غادي نبقاو نوطيوها f bs. Antisymétrique, si phi de xy est égal à moins phi de yx. يعني إلا قلبتيهم كتخرج واحد لو سين موان. Donc l'ensemble des formes bilinéaires forme un cas espace vectoriel. C'est un cas espace vectoriel. L'ensemble des formes bilinéaires symétriques est aussi un cas espace vectoriel. C'est un sous-espace vectoriel des formes bilinéaires en général. L'ensemble des formes bilinéaires antisymétriques est aussi un sous-espace vectoriel des formes bilinéaires. Donc première remarque. Si phi est une forme bilinéaire, واخا ما تكونش symétrique واخا ما تكونش antisymétrique, كتكون عندنا phi de x 0 est égal à phi de 0x est égal à 0 quel que soit x. C'est clair, phi de x 0 est égal à phi de 0x est égal à 0. علاش؟ حيت la bilinéarité دونك غادي نخرجوا هاد 0 دونك غتعطينا 0 مضروبه في في دو x 0 دونك سي 0 ولا تخرج هاد 0 par la linéarité de la première composante donc c'est 0 في دو 0x donc c'est 0. Maintenant on va donner la définition de la forme quadratique. Définition. واحد l'application que de E à valeur dans K. Donc نلاحظوا l'ensemble des deux phares. Il y en a E croix E. Il y en a c'est juste E. E à valeur dans K est de forme quadratique. Donc forme quadratique à donner à f.q si il vérifie les conditions suivantes. Donc la première condition, quel que soit x appartienne à E, quel que soit alpha appartienne à K, qu'est-ce qu'on a donné Q de alpha x. Attention, راه ماشي linéaire, il n'est pas linéaire. Donc ماشي alpha هي اللي غتخرج alpha carré. Alpha carré Q de x. Deuxième point, l'application qui a chaque couple xy ou lui associé. Donc xy c'est un couple, donc l'ensemble de départ c'est E croix E.
vous lui associez un demi que de x plus y moins que de x moins que de y est une forme bilinéaire symétrique. C'est une forme bilinéaire symétrique. Symétrique, c'est nécessaire. L'ensemble des formes quadratiques forme un cas espace vectoriel. Donc l'ensemble des formes quadratiques isomorphes à l'espace vectoriel des formes bilinéaires symétriques. يعني إلا عندي forme bilinéaire symétrique كتعطيني forme quadratique. إلا عندي forme quadratique كتعطيني forme bilinéaire symétrique. Donc troisième définition. Donc la forme bilinéaire symétrique associée à la forme quadratique que s'appelle la forme polaire. De que. Donc الآن غادي نحضروا على la matrice d'une forme bilinéaire. Donc matrice d'une forme bilinéaire. Donc لاحظوا إلا كانت عندنا B en base de E. Si P est égal à E1, E2 jusqu'à En base de E, c'est un cas espace vectoriel de dimension n. غادي ناخذ x est égal à le vecteur de coordonnées x1 jusqu'à xn. Donc إلا كنهضروا ماتريسيالمون غادي نسميوها grand x. كنهضروا على لا فورم بيلينيير غنحطوا غير بوتيت x. y1 jusqu'à yn est égal à aussi y. Donc phi de xy شنو هي؟ Donc c'est exactement phi. Donc x عنده لي كومبوزونت x حتى xn. Donc كيتكتب على شكل xi ui i arrondi 1 jusqu'à n. ui هي la base canonique. Bon, y c'est la somme g est égale à 1 jusqu'à n ديال yg eg. Bon, donc غادي نستعملوا la bilinéarité de phi. Donc غادي يخرج لنا هنا لا somme ديال لي اكس اي وهنا غتخرج لنا لا somme ديال لي زيكريك جي. غتبقى في دو او اي او جي. Bon, donc i ou g sont compris entre 1 et n. هذا هو لا ماتريس ديال في. هذا هما لي كوفيسيون ديال لا ماتريس في ديال او اي و جي. هاد لا ماتريس اللي فيه في لي كوفيسيون في ديال او اي و جي اي جي arrond de 1 jusqu'à n. دونك هاد لا ماتريس ا هو اللي كيتسمى لا ماتريس ديال لا فورم بيلينيير سيميتريك في. ترونسبوزي دو اكس مضروبه في ا مضروبه في y غادي تلقى اكزاكتومون في دو اكس y. دونك فوالا ليكريتور ماتريسيال ديال في دو اكس y. Donc phi de x, y, c'est exactement transposé de x fois a fois y. Matrice A كيفاش كتكون؟ دونك إلا بغينا نحطوها complètement. Donc A est égal. Donc هنا في première composante كتحط في ديال O1 O2. هنا في ديال O1 pardon هنا في ديال O1 O1 في ديال O1 O2 وانت غادي حتى في ديال O1 n. علاش؟ حيت انت هنا في لا بروميير ليني بروميير كولون. دونك واحد هنا بروميير ليني دوزيام كولون. دونك بروميير ليني دوزيام كولون واحد جوج. بروميير ليني انيام كولون. دونك واحد ان. هنا فينا حنا دوزيام ليني بروميير كولون. دونك دوزيام ليني او 2 بروميير كولون او 1. دوزيام ليني دوزيام كولون في ديال او 2 او 2 وانت غادي دوزيام ليني انيام كولون. هنا لا انيام ليني بروميير كولون.
دونك في ديال او 1 انيام كولون انيام لين في ديال او ان او. دونك هذا هو لا ماتريس كيفاش كنحطو مفهوم. دونك كتشوف اين بلاصه نتا دونك واحد واحد دونك خصني ندير واحد واحد ليني واحد كولون جوج دونك واحد جوج ليني واحد كولون ان دونك واحد ان وانت غادي. دونك عاقلين على ديفينيسيون الا كانت سيميتريك. الا كانت سيميتريك سيتادير في دو اكس ايكغيك ايكالا في دو ايكغيك اكس. دونك الا كانت هذه سيميتريك او واحد او جوج راه بحالها بحال او جوج او واحد دار لا ماتريس حتى هي غادي تكون سيميتريك واحد ان بحال ان واحد. دونك الا كانت في سيميتريك حتى لا ماتريس ا كتكون سيميتريك. كانت في اونتي سيميتريك يعني هنا راه غادي تكون موان في دو 1 او 2 يعني موان هذه غادي تكون لا ماتريس اونتي سيميتريك. دونك الا كانت في سيميتريك لا ماتريس ديالها كيكون سيميتريك. كانت في اونتي سيميتريك لا ماتريس ديالها كيكون اونتي سيميتريك. نشوفوا لا ماتريس دابا ديال لا فورم كوادراتيك. عارفين العلاقه بين لا فورم كوادراتيك ولا فورم بيلينيير. دونك لا فورم كوادراتيك كو دو اكس سي اكزاكتومون في دو اكس اكس. وغادي نغومبلاسيو هنا ايكغيك غنغومبلاسيو باكس هنا اتونسيون. دونك الخطا اللي كيدار كيتكتب على شكل ا اكس هذه راه لينيير ولا فورم كوادراتيك راه ماشي لينيير. دونك خصك تغومبلاسي ايكغيك باكس وخليه ترانسبوزي دو اكس. دونك سي ترانسبوزي دو اكس فوا ا فوا اكس. داكشي علاش كتخرج لينا الفا او كاري حيت الا درتي الفا اكس غتكون واحد الفا هنا وكاينه واحد الفا هنا الفا مضروبه في الفا اس 2. داكشي علاش كاينه داك الفا اس 2 في لا ديفينيسيون ديال لا فورم كوادراتيك. دونك لا فورم لا ماتريس ديال لا فورم كوادراتيك كو هي اكزاكتومون لا ماتريس ديال لا فورم بيلينيير سيميتريك اسوسيي. دونك الان غادي نعطيكم في البراتيك كيفاش كنديروا نجبدوا لا فورم كوادراتيك ديال لا فورم بيلينيير والعكس كيفاش نجبدوا لا فورم بولير ديال لا فورم كوادراتيك. دونك هنا غادي نمشيو من في الكو كيفاش من فين نجبدوا لا فورم كوادراتيك كو وغنديروا له شوما انفيرس كيفاش من كو نجبدوا في ديال اكس ايكغيك. دونك غادي تكون عندنا هي ترانسبوزي دو اكس مضروبه في ا مضروبه في ايكغيك. دونك الا كتبتيها ماتريسيالمون غادي تكون هكا لا سوم ديال لي اكس اي ايكغيك جي مضروبه في لي كوفيسيون ديال لا ماتريس ا اي جي اي و جي محصورين ما بين واحد و ان. هي هذه اللي خرجت لينا لا سوم ديال لي اكس اي ايكغيك جي في دو او اي و جي. هاد في دو او اي و جي راه غادي نحطوهم بلي كوفيسيون ديال لا ماتريس. دونك اون جينيرال غادي نحطوهم ا اي جي. دونك غادي تعطينا لا سوم فاش غيكونوا كيف كيف بحال اي بحال جي. دونك اكس اي ايكغيك اي هنا غتكون ا اي اي ارون دو 1 جوسكا ان زائد الحاله فاش غادي يكونوا مختلفين فاش غتكون اكس اي ديفيرونت اكس جي زائد لا سوم ديال لي اكس اي اكس جي ايكغيك جي ا اي جي ديفيرونت اي. دونك عزلنا الحاله فاش كانوا متساويين والحاله فاش كانوا مختلفين. دابا غادي نشوفوا لا فورم كوادراتيك كيفاش غادي نديرو نحطوها. كو دو اكس شنو غادي يكون فيها؟ دونك هادو اللي فيهم متساويين اكس اي و ايكغيك اي راه غادي نغومبلاسيو غير ايكغيك باكس حيت كو دو اكس هي في دو اكس اكس. دونك هادو اللي متشابهين غتكون اكس اي مضروبه في اكس اي اذا هي اكس اي اس 2 مضروبه في ا اي اي ارون دو 1 جوسكا ان. دونك زائد دونك غادي نشوفوا الحاله ديال الا كانت اي ديفيرونت جي. دونك اي ديفيرونت جي غادي تكون ديما اي صغيره من جي واحد شويه غيتقلبوا غتولي جي هي اللي صغيره من اي. دونك راه كاينين جوج فهم. دونك حنا غادي نديرو كاملين اي صغر من جي وهاد جوج المرات يعني راه درسنا حتى الحاله ديال اي كبر من جي حيت غندوزو على اي صغر من جي كامله وغندوزو على جي صغر من اي وبويسك اي جو لو رول سيميتريك دونك غتعطينا جوج اكس اي اكس جي مضروبه في ا اي جي. دونك هذه هي لا فورم كوادراتيك. بالنسبه للانفيرس كيفاش تمشي من لا فورم كوادراتيك كو لا فورم بيلينيير. الا عطاني لا فورم كوادراتيك كيفاش ندير باش نجبد لا فورم بيلينيير. دونك كنستعملوا هاد لي زيدونتيتي بلاصه ما كاين اكس اي اس 2
كتبدلها ب اكس اي يكريك اي. وفيما كانت عندك اكس اي اكس جي كتغومبلاسيها ب ان دومي اكس اي اكس يكريك جي بلس اكس جي يكريك اي. دونك الا عوضتي هنا اكس اي اكس جي بهادي غادي طيح النيشان في هادي. دونك الا عطاك لا فورم كوادراتيك وقال لك عطيني لا فورم بوليغ اسوسيي بلا ما تحتاج تحسب داك ان دومي كو دو اكس زائد يكريك موان كو دو اكس موان كو دو يكريك، غتستعمل غير هاد لي زيدونتيتي. بلاصه اكس اي واستثناء نحط اكس اي يكريك اي، بلاصه اكس اي اكس جي غتحط ان دومي اكس اي يكريك جي زائد اكس جي يكريك اي. Rond d'une forme quadratique ou d'une forme bilinéaire symétrique, c'est la même chose. Rond d'une forme quadratique. Donc le rond de la forme quadratique, rond de queue, c'est oui, rond de la matrice A. La matrice de A. La matrice A, c'est une matrice commune de la forme quadratique Q, de la forme bilinéaire symétrique associée. كيساوي ايضا رون ديال لا فورم بلينيير سيميتريك رون دو في. وكاين اللي كيحسبوا بلو رون ديال لي زابليكاسيون لينيير. هاد لي زابليكاسيون لينيير اللي كتمشي من او ا فالور دون او ايطوال. ايطوال هي لو ديال او كا شاك اكس ولو اسوسيي لا فورم بلينيير في انديس اكس. هاد لابليكاسيون في انديس اكس كتمشي من او ا فالور دون كا qu'à chaque y, on lui associe phi indice x de y, c'est exactement phi de xy. On peut définir واحدة أخرى كتمشي من E à valeur dans E étoile qu'à chaque y, on lui associe phi indice y, كنديرو y للفوق باش تكون مختلفة مع هذه. كتمشي حتى هي من E à valeur dans K qu'à chaque x, on lui associe phi de y appliqué à x, c'est exactement phi de xy. Donc, ce sont des applications linéaires. Donc, on peut définir chaque psi de phi. Une psi tilde de phi. Donc, là, le rond dial Q, qu'est-ce que le rond dial psi indice phi ou le rond dial psi tilde indice phi. Donc, c'est quel qui est le rond de la forme quadratique moyennant le rond de les applications linéaires. Un le noyau de queue. Donc, car il y a la forme quadratique queue. Il y a la forme linéaire. ماشي linéaire ولكن عندنا لو دروا باش نهضروا على لو نوايو ديال كو حيت هو لو نوايو ديال هاد لي زابليكاسيون اللي وريتكم قبيله. سي اكزاكتومون لو نوايو ديالهم. داكشي علاش كنقولوا ليه لو نوايو دو كو. C'est un noyau d'une application linéaire. Donc, ouais, exactement, c'est l'ensemble des x appartenant à E, tel que phi de xy est égal à 0, quel que soit y appartienne à E. Donc, l'ensemble des x appartient à E, tel que phi de xy est égal à 0 pour tout y appartient à E. C'est exactement ce qu'on appelle l'orthogonale de E. Donc, c'est E orthogonal. Donc, on a le noyau de que. Le noyau de E, c'est un sous-espace vectoriel de E. Parce qu'on a fait l'orthogonale d'un espace vectoriel est un espace vectoriel. Voilà, qu'est-ce que c'est comme le noyau ديال psi indice phi اللي ديفينيت قبيله. داكشي علاش كنسميوه لو نوايو. عندنا لو دغوا باش نكتبوا هذه الكلمه ديال كير حيت هذا لو مو راه خاص بلي زابليكاسيون لينيير ولكن حيت اكزاكتومون لو نوايو دون ابليكاسيون لينيير دونك حتى كير دو كو كان ايدونتيفيوه مع هاد لونسومبل اللي هي لو نوايو دو سي انديس في. فوقاش كنقولوا بلي فورم بلينيير ديجينيري فوقاش كنقولوا ني با ديجينيري. دونك ديفينيسيون. Donc une forme bilinéaire symétrique phi est dite non dégénérée si le noyau dial que est égal à 0. Pourquoi je peux dire non dégénéré? Il est que le noyau dial que est égal à 0. Pourquoi je peux dire dégénéré?
Donc c'est la négation ديالها. Équivalente, il existe واحد x différent de 0 tel que phi de xy est égal à 0 quel que soit y. C'est-à-dire بلي هاد لو نوايو ديفيرونت لا سانغلوطون 0 كاين فيه هاد اكس اللي ديفيرونت 0 حيت هاد النون كتلف. الاغلبيه كيحسب ديجينيري هي اللي كان لو نوايو ايتيغال 0 نون ديجينيري اللي كان لو نوايو ديفيرونت 0 راه العكس. نون ديجينيري لو نوايو ايتيغال 0 ديجينيري لو نوايو ديفيرونت 0. دونك الان غادي نديرو اون فورم بيلي اون فورم كوادراتيك ديفيني. كيسك سا فو دير اون فورم كوادراتيك ديفيني؟ Donc, définition, on dit que une forme quadratique que est définie, c'est donc il a quand tu vérifies la condition, quelle que soit x appartient à e, il a quand x différent de 0. Alors, حتى que de x كتكون différente de 0. هذه هي définie. Donc كيكون x non nul alors que de x non nul. وعندنا ما يسمى بلو كون ايزوتروب. لو كون ايزوتروب de que et l'ensemble n'est pas un espace vectoriel. Alors, on a la structure d'espace vectoriel. C'est de que c'est un camp. Il est stable par la multiplication par un scalaire, ولكن ماشي stable par la somme. Donc, il n'est pas un sous-espace vectoriel. Donc, c'est un camp. C'est l'ensemble des x appartiennent à E tel que de x est égal à 0. Donc لاحظوا الا كانت ديفيني يعني توت لي اكس نون نول غتكون كو دو اكس ديالهم ديفيرونت زيرو يعني في هذا لو كون ايزوتروب غادي يكون فيه غير زيرو. دونك هذا لو كون هذا السيكو راه ماشي اسباس فيكتوريال عقلوا عليه مزيان راه تري امبورطون. سي ان كون ستابل باغ لا مولتيبليكاسيون باغ ان سكالير ولكن ماشي باغ لاديسيون. تقدر تلقى اكس و ايكغيك كاينين هنا ولكن اكس زائد ايكغيك ما كايناش في السيكو. ولكن الا كانت اكس ابارتيان السيكو راه حتى الفا اكس ابارتيان السي باينه حيت غدير كو ديال الفا اكس غتخرج لك الفا اس 2 مضروبه في كو دو اكس. كو دو اكس هي 0 اذا الفا اس 2 في 0 كتساوي 0. ولكن لا السوم لا حيت ما عندناش كو دو اكس زائد ايكغيك ما كتساويش كو دو اكس زائد كو دو ايكغيك ماشي بحال لينيير باش تقول هذا 0 وهذا 0 اذا المجموع ديالهم 0 هذه ماشي هي هذه. اللي عندنا لو ليان بين هاد السي كو مع هاد لو نوايو دو كو بلي هاد لو نوايو دو كو ديما انكلو في السي كو. عندنا توجور هاد لا ريلاسيون تري تري امبورطونت هي كير دو كو il est inclus dans C de Q. ما كايناش ليغاليتي. غتقدر تكون هذا كيساوي 0 وهذا ديفيرونت 0 ولكن الا كان هذا 0 راه نيسيسيرمون هذا غتكون 0. دونك كنقولوا ديفيني. دونك الا لاحظتوا في استعمال هذا لو كون ايزوتروب غادي نقولوا بلي هي ديفيني الا كان سيكو ريدويت ا 0. دونك ديفيني غنكتبها هنا باش تعقلوا عليها. ديفيني équivalente سيكو est égal à 0. وشنو قلنا على نون ديجينيري؟ نون ديجينيري équivalente le noyau de phi de Q est égal à 0. وعندنا حنا لو نوايو il est inclus dans CQ. دونك الا كانت CQ كتساوي صفر حتى الكير دو كو غادي يكون كيساوي صفر حيت هذا انكلو في هذا وغادي تكون ديجينيري. دونك ديفيني امبليك نون ديجينيري والانفيرس ما صحيحش. دونك غنستنتجو من هذه بلي ديفيني اونترين نون ديجينيري. لا réciproque n'est pas vrai. تقدر تكون نون ديجينيري ولكن ماشي ديفيني. دونك مثلا الا خدينا في R2 la valeur dans R qu'à chaque x1 x2 on lui associe
x1 au carré moins x2 au carré. Donc, il est non dégénéré, mais il n'est pas défini. Alors, il est non dégénéré, on va نحسبوا le noyau ديالها. Donc, بعد غادي نحددوا la forme bilinéaire associée. Donc, là بقيتو عاقلين على قبيله شنو قلنا. Donc, phi de x1 x2 y1 y2 شنو غادي تكون؟ دونك قلنا اللي فيهم اس 2 اكس 1 اس 2 غادي نعوضوها ب اكس 1 y 1. دونك هذه سي اكس 1 y 1 ناقص اس 2 عاوتاني، دونك غادي نعوضوه ب اكس 2 y 2. دونك فوالا لا فورم بيلينيير ديالها. دونك غادي نحددو لا ماتريس ديالها لا ماتريس ديال كو. دونك هنا اكس 1 y 1 دونك هنا 1 اكس 1 y 2 ما كايناش دونك صفر. اكس 2 y 1 ما كايناش دونك 0. اكس 2 y 2 كاينه ناقص 1 دونك موان 1. مفهوم؟ دونك هاد لا ماتريس اللي دو رون 2 حيت هي انفيرسيبل دو ديتيرمينون موان 1. Rond de A est égal à 2. Donc il est inversible, donc la forme quadratique de le noyau est égal à 0. Donc ker de queue est égal à 0. Donc queue non dégénérée. غادي نشوفوا واش كو ديفيني. واش اي x différent de 0 واش كو دو x différent de 0. دونك يسوفي يكون x1 كيساوي x2 باش تعطينا 0 ونختاروا x1 و x2 différent de 0. دونك باغ اكزومبل كو ديال لو فيكتور 1 1 شنو هي؟ دونك هي x1 و c2 هي 1 و c2 ناقص 1 و c2 دونك هي 1 ناقص 1 هي 0. اون جينيرال كو ديال a كتساوي a و c2 ناقص a و c2 كتساوي 0. دونك il suffit de prendre a différent de 0 باش نكونوا نلقاو واحد لو فيكتور اللي هو نون نول كو ديالو نول. دونك الا بغينا نحسبوا هنا لو كون ايزوتروب اكزاكتومون هو هاد لونسومبل سي ديال كو. دونك سي لونسومبل دي x تيل كو دو x est égal à 0. دونك باش تكون كو دو x est égal à 0 il suffit de que x1 est égal à x2. دونك هي اكزاكتومون لونسومبل دي فيكتور a tel que A appartient à R. Donc, on a le camp isotrope. Donc, c'est exactement la droite vectorielle y est égal à x. Donc, dans ce cas-là, c'est un sous-espace vectoriel. Mais en général, on a un sous-espace vectoriel. Donc, voilà pour la vidéo. Donc, la vidéo prochaine, il a besoin de nous comme le dars ou le dans les commentaires باش نكملوا. باش ندوز لا فورم كوادراتيك بوزيتيف، l'inégalité de Cauchy-Schwarz, l'inégalité de Minkowski, la décomposition de Gauss, l'orthogonalité de Gram-Schmidt. Donc à la prochaine fois, Inch'Allah, bon courage à tous et merci beaucoup.